اول نام اللہ جو جہاں آ جوڑو جگ مرسل میر محاب آہے ساتھ سلامت سگ بیرانی جے باہ تے ویڑی چنجو وگ ٹنڈو آدم ٹانکبو روح اساں جے رگ گوٹ مشائخ ہوتھی آہے لال لطیف جے لگ درس حسن جو دائرو دونہی پاسے دگ عشق ڈٹھو جہاں اگ آب ڈٹھائیں انجن آؤں آیا حسن درس اواں بدھی رہا آیو مجھو دل پسند چینل FM 91 میوزک ہائی وے ٹنڈو آدم